إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعما يعظكم به إن الله كان سميعا بصيرا۔ بے شک کہ اللہ شمارا حکم کنت کہ شما برسینت امانتاں پہ آیانی ہدابنداں۔ بازیں مفسرین ءِ نزیکا اے آیت عثمان بن طلحہ رضی اللہ عنہ ءِ بابتا نازل بیت کہ آنی خاندان چہ بنا بیت اللہ ءِ متولی بزاں آئی ءِ خاصیں خدمت کنوک بتگ۔ مکہ ءِ فتح بیگ ءَ رند وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم خانہ کعبہ ءَ اتک، گڑا آ طواف کنگ ءَ رند واجہ ءَ عثمان بن طلحہ لوٹت کہ آ صلح حدیبیہ ءِ وہد ءَ مسلمان بتگ ءُ بیت اللہ ءِ چابی ہمئی ءِ دست ءَ داتنت ءُ فرمائینتے کہ مرچیگیں روچ وفا ءُ نیکی کنگ ءِ روچ ایں۔ تفسیر ابن کثیر۔ ادا اے حکم عام ایں۔ حاکم ءُ عوام ہر دکاں ہور ایں کہ امانتاں ہمایاں بدیت کہ آیانی لائق انت ءُ آیاں کرزاں۔ ایشی تہا ہما امانت ہوں کاینت کہ مردم اش یکدگر ءِ گورا ایر کننت کہ آیانی تہا ہچ وڑیں خیانت ءُ غداری کنگ مہ بی، بلکہ گوں وشی آئی ءِ ہدابند ءِ لوٹگ ءِ وہدا آئی ءِ دستا دیگ بباں۔ ہمے پیما عہدہ ءُ منصب ہرچی کہ ہستاں، حاکم ءُ کماشاں باید انت کہ آیاں امانتداریں، عاقلیں ءُ زانتکاریں مسلماناں بدینت۔ ہر کس کجام منصب ءِ کہ لائق انت، آئی ءَ ہما منصب دیگ ببی۔ ہشکا سیاسی ءُ وراثتی بنیادا منصب ءُ عہدہ دیگ جائز نہ انت ءُ قرآن ءِ خلاف انت۔ وہدے کہ شما فیصلہ کنیت مردمانی درمیانا، گڑا فیصلہ بکنیت پہ انصاف۔ بے شک کہ اللہ شمارا باز جوانیں سوج ءُ پنت کن، بے شک کہ اللہ جوانیں اشکنوک ءُ گندوکے۔ يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم فإن تنازعتم في شيء فردوه إلى الله والرسول إن كنتم تؤمنون بالله واليوم الآخر ذلك خير وأحسن تأويلا۔ او مؤمناں! فرمانبرداریا بکنت اللہ ءِ ءُ فرمانبرداریا بکنت رسول ءِ ءُ وتی مسلمانیں حاکمانی۔ اولی الامر منکم، چہ اشیا مراد صاحب اختیاراں، لہتین ءِ نزیکا امراء ءُ حکام ءُ لہتین ءِ نزیکا علماء ءُ فقہا مراداں۔ پدا ہوں معنی ءِ اعتبارا دوئیں مراد بیت کناں۔ مطلب ہمش انت کہ اصل اطاعت ءُ فرمانبرداری ایوکا اللہ ئیگیں، انچو کہ فرمانے، الا لہ الخلق والامر، خبردار، مہلوک ہوں ہمئیگ انت ءُ حکم ہوں ہمئیگ انت۔ سورۃ الاعراف ءِ 54می آیتے۔ بلے رسول ءُ پیغمبر چو کہ پہکا پہک اللہ ءِ حکمانی سرکنوکاں ءُ ہمئی ءِ قاصداں ءُ دین ءِ تہا بغیر اللہ ءِ حکما دگہ ہبر نہ کننت، پمشا آیانی اطاعت اللہ ءَ بے قید ءُ بندا فرض گوشتا۔ فرمائنی، من یطع الرسول فقد اطاع اللہ، ہر کسا کہ رسول ءِ فرمانبرداری کت، بزاں آئی ءَ اللہ ءِ فرمانبرداری کت۔ سورۃ النساء ءِ آیت 80 نمبر۔ پمیشا زانگ بیت رسول ءِ ہرچی کہ گفتار ءُ کردار انت کہ آ حدیث گوشگ بنت، آیانی زیرگ ءُ منگ چو قرآن ءِ پیما المی انت۔ پدا امراء ءُ حاکمانی فرمانبرداری فرض انت، پرچا کہ یا و آ اللہ ءُ رسول ءِ احکام ءَ مردمانی سرا نافذ کننت یا امت ءِ اجتماعی مصلحتانی انتظام ءَ کناں، بلے پدا ہم آیانی اطاعت مقید ءُ مشروط انت، مستقل چیزے نہ انت۔ پمیشا اولو الامر ءِ بارہا اطیعوا آرگ نہ بی۔ بزاں آیانی اطاعت ہما وہدا جائز ءُ ضروری انت کہ آ اللہ ءُ رسول ءِ راہا بباں، اگاں ناں اللہ ءُ رسول ءِ نافرمانی تہا آیانی رندگیری کنگ نہ بی، انچو کہ حدیث ءَ ہستیں کہ لا طاعة لمخلوق فی معصیة اللہ، مسند احمد ءِ حدیث انت، حدیث نمبر 20534۔ ءُ دگہ حدیثے ءِ تہا کیت کہ لا طاعة فی معصیة اللہ، کہ اللہ ءِ نافرمانی تہا ہچ کسی فرمانبرداری جائز نہ انت۔ صحیح مسلم ءِ حدیث انت۔ بزاں اگاں حاکم وہدے ہنچیں حکمے نافذ بکن کہ آ اللہ ءُ رسول ءِ حکمانی خلاف انت، گڑا اودا آئی ءِ فرمانبرداری جائز نہ انت۔ بلے جائزیں کارانی تہا کہ آ قرآن ءُ حدیث ءِ خلاف مہ بنت، اودا آیانی ہبر ءِ زیرگ فرض انت۔ ہمے حال انت علمایانی ءُ فقہایانی کہ آیانی فرمانبرداری ہوں پمیشا فرض انت کہ آ اللہ ءُ رسول ءِ حکماں بیان کناں و ہمایانی نیمگا رہشونی کننت۔ آیانی فرمانبرداری ہوں ایوکا تاں ہما وہدا کنگ بی کہ آ اللہ و رسول حکماں پہ مردماں سر کناں و ہمایانی سوجا دیانت، بلے وہدے کہ آ چہ قرآن و حدیث راہا در بباں، گڑا آیانی فرمانبرداری ہوں ناجائزیں، ہرچی کہ ببی۔ قرآن و صحیح حدیثانی خلافا کسی ہبر زیرگ نبی، آ تری ہر کس ببی۔ نی اگاں شما اڑت ئے کجام چیزے تہا، گڑا آئیا بگردینیت، واپس بکنیت اللہ و رسول نیمگا۔ مراد ہمش انت کہ آ قرآن و صحیح حدیثانی نیمگا پر ترینگ بباں۔ جیڑہ و فرقہ بندی و بہر بہری گار کنگ واسطہ اے یک جوانیں اصولے کہ بیان بیگا انت۔ چہ اے اصولا زانگ بیت کہ دگہ سیمی کسی اطاعت واجب نہ انت، چوکہ تقلید شخصی کنوک گوشاں، امت بہر کنوک ہمے تقلید شخصی انت کہ آئی تہا بغیر اللہ و رسولا آدگرانی اطاعت واجب گوشگ بی۔ اے چیز حنفی فقہ یک مزنیں و کٹریں مقلدیا ہوں منتگ کہ آئی نام زاہد کوثری انت۔ آ گوشی، على أن وجوب اتباع جميع المكلفين شرقا وغربا لشخص لا يتصور إلا إذا كان الشخص نبيا مرسلا۔ احقاق الحق، محمد زاہد کوثری، تاکدیم 21، طبع ایچ ایم سعید کمپنی، پاکستان چوک، کراچی۔ بزاں اے بیت نہ کنت کہ مشرق و مغرب دراہیں مردم یک شخصے رندگیری سرا مچ بباں، ہاں، ہما وہد بے نہ انت کہ آ مردم پیغمبری ببی۔ بزاں پیغمبر نام سرا مردم مچ بیت کناں و بس۔ اہل حدیثانی دعوت ہوں ہمش انت کہ بیایت وتی وتی امامانی ناما جوڑ کتگیں فرقہاں ویل کنیت و قرآن و حدیث سرا یکجاہ ببے۔ اگاں شمارا یقین ہست اللہ سرا و آخرت روچ سرا، اے بہتر جوانتر انت بہ آسر اعتبارا۔